السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد المستوى الأولى إعدادي مسار دولي الصفحة 21 لا باج 21. دونك دائما مع الجيومتري الهندسة. دونك l'activité 1 construire des figures usuelles. Donc reproduire la figure ci-contre نقلو هذا في الدفتر. tracer une droite passant par le point B. دونك غادي نرسمو واحد لا droite تمر من B. دونك كيما بغات تكون مثلا هكذا. دونك هذه مثلا droite. Peut-on déterminer le nombre de droites qui passent par B؟ واش يمكن لينا نحدو العدد ديال لي droites اللي غيدوزو من B؟ ما يمكنش لينا. علاش؟ لان بزاف نبقاو نرسمو بزاف ديال لي droites اللي كيدوزو من B. دونك نو. Combien de droites peut-on tracer qui passe par les points A et B؟ دونك شحال من droite شحال من مستقيم يمكن لنا نرسمو اللي يمروا من لي بوين A و B؟ دونك كاين واحد فقط هو هذا اللي بغيتيه يمر من A و B. دونك كاين واحد فقط هو هذا. دونك الا قلنا كومبيان شحال؟ دونك une seule droite. إذا هنا غنحاولو نرسمو المستقيمات اللي كيدوزو من A أو B أو C. إذا إلا قصدو كل نقطة بحدها دونك راه كاين العديد من لي droites. إلا قصدو منهم بثلاثة راه غادي نصيرو بيناتهم ويعطونا واحد لو تريونغل. يعني غتصيرو A مع C و B مع C و A مع B. أصلا أنا رسمتو مزيان. Construire un point D pour que ABCD soit un parallélogramme. Parallélogramme هو متوازي الأضلاع. دونك باش نرسم باش يكون ABCD متوازي الأضلاع دونك هنايا خاصنا نرسمو هاد BC هاد الضلع هذا وهنا AB ها هو مرسوم. دونك كناخد بيركار باش ندير متوازي الأضلاع. كنوضع هنا في B كنقيس هاد المسافة A هكذا. كنجي ندير بحالها في الضلع اللي مقابل مع هذا. إذا كنقيس هادي المسافة BA كندير بحالها من C لهنا. بنفس الطريقة غنقيس دابا BC هكا ونجي ندير في هذاك الكوطي الأوبوزي اللي مقابل معاه هو هذا. غيعطيني واحد النقطة ديال التلاقي ديال القوسين. غادي نصلها مع A ونصلها مع C. هذه هي D. إذا A B C D دائما خاص يكون بشكل دائري. L'activité 2 donc reproduire la figure ci-contre. donc ناخذوا هاد الفيغور هذا نقلو في الدفتر. placer un point E sur la droite delta. donc نوضعوا واحد البوين E في دلتا فين ما قالوش لينا ما حدوش لينا. دونك نديروها مثلا هنايا. donc tracer un point F de delta. F غنديروها ثاني من دلتا ولكن tel que les points B F et D soient alignés. alignés هي مستقيمية. وما معنى مستقيمية؟ هي تقع على نفس المستقيم. donc appartiennent à la même droite. دونك فين غندير F على دلتا باش تكون B و F و D. إذا ها B ها D. إذا هنا خصني نصل B مع D باش نعرف فين غتجي F باش تكون B و F و D أليني في نفس المستقيم. Les points A, B et D sont-ils alignés? A, B, D, A, B, D. donc non. علاش A B D ماشي أليني؟ A B D لحقاش ما كيوقعوش على نفس ما كينتميوش لنفس المستقيم. A و B كينتميو للدلتا ولكن D ما كتنتميش ليه. دونك هنا جيستيفي لا ريبونس على الجوابك. donc parce que ou bien parce qu'elles n'appartiennent pas à la même droite. Activité 3
Donc, on peut intégrer l'usage de l'outil GeoGebra pour traiter cette activité. Nous نقدروا نستعملوا اللوجيسيال ديال GeoGebra باش ننجزوا هذا النشاط هذا. Donc A, B et C sont 3 points non alignés. Donc non alignés يعني غير مستقيمين. سبق لينا شفنا خصنا نحفظوا هذه الكلمة هذه. Non alignés يعني A, B, C ما يكونوش في نفس المستقيم. مزيان construire les droites D1, D2 et D3 telles que. Donc هنايا A, B, C نديرو مثلا هنايا A, B, C. إذا ماشي non aligné هذا ما تنتميوش لنفس المستقيم. إذا D1 و D2 se coupent en A. إذا هذا وهذا. Donc se coupent en A. كيتقاطعوا في A. D1 و D2 كيتقاطعوا في A. Donc هذا D1 وهذا D2 هما كيتقاطعوا في A. دابا D1 et D3 se coupent en B. D1 و D3 كيتقاطعوا في B. دونك هاد D1 إذا نقلبو ونديرو هذا D1 باش يكون ديز في B وهذا نديروه 2. دونك هنايا D1 و D3 كيتقاطعوا في B. D1 هذا و D3. دونك D1 و D3 هذا الواحد وهذا 3 هما كيتلاقاو في B. ومن طبيعة الحال D2 et D3 se coupent en C. دونك D2 et D3 ها هو D2 وها D3 هما كيتلاقاو في C. دونك هذا هو الشكل. L'activité 4. Donc ABC est un triangle. Tracez la perpendiculaire D1. Donc هذا ABC مثلث. البيربونديكولار هو المتعامد D1 على droite BC et passant par A. دونك هنايا باش نديرو البيربونديكولار خاصنا ليكير هذا. دونك غنرسمو واحد المستقيم D1 اللي يكون عمودي على BC ولكن مار من A. إذا باش يكون عمودي على BC خاصنا نوضعو عليه الكوس هكا وباش يمر من A نديرو هكا. نقلبو حنا الكوس باش نعرفو نسطرو باليمنى. إذا هذا هو العمودي ومار من A. دابا نمدو دونك هنا زاوية قائمة ونسميه D1. عمود على BC مار من A. D1 coupe BC en H. دونك هاد D1 كيقطع BC H. هادي هي H. H est appelé le projeté orthogonal. إذا هي المسقط العمودي. المسقط العمودي زعما كنسقطوا واحد النقطة A كنمشيو بها عمودي على المستقيم كتسمى projeté orthogonal de A sur BC. Donc tracer la droite D2 parallèle à AC. غنرسمو واحد D2 يكون parallèle هي قلنا متوازي مع AC ولكن باسون بار B يدوز لنا من B ويكون موازي ل AC. إذا باش يكون موازي ل AC خصني نرسم أولا العمود على AC واحد المستقيم مساعد ولا كنديرها مسطرة بحال هكا. دابا راه هبطت بالكوس بهاد ليكير هذا حتى ل B راه غادي يعطيني الموازي ونمدو. دونك هذا هو D2 موازي ل AC passant par B مار من B. L'activité 5. Donc reproduire la figure ci-contre. نرسمو هاد الفيغور هذا نعاودو نقلو في الدفتر. عندنا droite وعندنا point. Combien de parties détermine le point A sur la droite D. Donc هاد البوان A شحال من بارتيه شحال من جزء كتحدد لينا على هذا المستقيم دي. اذا كتحدد لنا جوج ديال الاجزاء واحد على اليمين وواحد على اليسار. هاد الجهه هذه بارتي ان بارتي وهذه ان بارتي. بلاسي ان اوتر بوين B sur D
دونك غنديرو واحد البوان اخرى مثلا هنا بي. دونك كولوري انفير لا بارتي. دونك نعاودو في الورقه باش نديرو الالوان. Donc on a aussi coloré envers la partie de D limitée par le point A et qui contient le point B. Donc on a le vert, le juste limité par le point A, يعني الجزء اللي محدود من بالنقطة A ولكن يضم نقطة B. إذا الجزء الذي يضم B هو هذا. دونك هذا خصنا نديروه بالأخضر. يعني من A إلى الجزء الذي يضم B. إذا هذا اللون هذا راه خصكم ديروه أخضر. هنا كولوريون بلو لا دومي دروات دوريجين A. دابا نلونو بالأزرق. نصف المستقيم أصله A. ما معنى دوريجين A؟ أصله A يعني ينطلق من A. هذا هو دومي دروات. دونك دروات هذا كامل كيتسمى دروات، ولكن إلا بديتي مثلا من A لهنايا كيتسمى دومي دروات. كنكتبو على هذا الشكل هذا مثلا A B. لاحظتوا إذا محدود من جهة A يعني ما عندكش حق تفوت هنا، ولكن قوس من جهة B هنا واخا تفوت ماشي مشكل. إلا كتبنا مثلا BA هذا كيتسمى دومي دروات محدود من B من هنا يعني ما عندكش حق تفوت هنا، ولكن من جهة A كامل ماشي مشكل. دونك اون بلو غادي نعطيو البلو وغنديرو دومي دروات اللي لوريجين ديالو الاصل ديالو A et qui ne passe pas par B وما كيمرش من B. إذا أصله A ولكن ما يدوش أصله A ولكن ما يدوش من B يعني من الجهة الأخرى. هذا غنديروه بالأزرق. إذا هذا بالأزرق من هنا. Donc placer un point C sur cette demi-droite. إذا في هاد الدومي دروات اللي درنا بالأزرق غنديرو فيه واحد النقطة C. إذا نقدر نديرها هنا مثلا. Donc que peut-on dire des demi-droites AB et AC؟ Donc هذا دومي دروات بادي من A في جهة B وهذا بادي من A في جهة C. دونك هنايا هذا بادي من A عفوا بادي من A في جهة B والآخر بادي من A في جهة C. دونك عندهم لو ميم اوريجين، عندهم نفس الأصل واللي هو A. Donc elles ont le même origine، عندهم نفس الأصل. إذا إلى هنا أنهينا الصفحة 21. أتمنى أن تكونوا قد استفدتم، والسلام عليكم ورحمة الله.